کشین و کاری بازارا پدا پتری ایچنی۔ سجہیں روچا گوں دکانا گوں سنگتاں نشتا کٹک کٹکی بانے واہ کہ واہ، واہ کہ واہ۔ پتی کاری۔ سلام علیک۔ وعلیکم سلام۔ دکان والا تو وش ئے جوڑ ئے؟ شکر۔ منی نام واجہ شہباز ایں۔ من نوکیں مردمے آں، اے بازار ءَ اتکگاں۔ من اول چکر ءَ تئی دکان ءَ اتکگاں۔ شریں، تئی نام گڑا شریں، گڑا تو چی لوٹ ئے؟ من؟ ہاؤ۔ تو یبرے گل بو کہ منی وڑیں مردمے شش دانہ ہرا منی ہر گاڑیاں کارایاں۔ اے بلے یو کوچ و نیا یار۔ ہے کھا؟ چے؟ سیٹھ سلیمانی دکان ءَ ایک نبی گڑا چون نشتہ ہے؟ چار دانہ بیار، چار دانہ بیار۔ چار دانہ کے جند بہ بان؟ ہاؤ۔ یار، کچ ایک چنی۔ اے واقعی تو نوکیں مردمے ئے کہ ادا منی دکان ءِ توکا تو گھبرائیتا۔ نہیں، ایک وری۔ تو اسلم شاہ مارکیٹ ءَ برو، بر چچو مردم ءَ را باڈی جن زخمی کن ایشاں ہے۔ ہاں، پک گتاں، پک گتاں۔ او کو انچکیں گونڈلو؟ کسان۔ ما وہ نہ داتگ، مرگ آنگو چکا کسان ہے تو زورو کی ورن ہے۔ ہاں، ما۔ چائے ما چونو کنے۔ وزن اش کنا بارے کجا گرانترے، ہما مسترے ما مائی زوراں۔ چے؟ چے تولی کنے؟ ہاؤ۔ تول کنگا مترنی لی۔ گڑا ما ایوڑا و نظیر نہ چاہے دے، یا گونڈوئی، یکے بلائی، یکے کسانے، ما برابرش کناں، کجا مسترے ما مائی زوراں۔ گڑا منا مارکیٹ اچو پیش داشتگا، یکے کسانے ہمار، نہ، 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 گڑا تو زورو کنے، تول کنگا تر منی دی۔ اے نے؟ اے نے منی دکانے بے عزتی کنے، منی ایکا تولے۔ نہ، نہ، تو زورو کنے، کسانا۔ نہ، نہ، تو مسترے بیار ما کائیں زیری۔ نہ، نہ، تو ما تو شروع ہے۔ تئی گندی، تئی گندی، نہ، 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 تئی گندی تو دیما برو جا، ابشی دکانا برو چلے۔ دکان والا ہی نہیں، گراک مردم ہمیں وڑا پیش کے۔ گراک ہمیں وڑے یا بری چو تولی کا تو تولی کا بنا ہوا دے۔ ما اگر سودائی دا بکنا نا، بازار مردم یلا کا، من ترا بس ساں، بلے تو نٹے کو ہے کون سرا۔ زانے چونے تو منی گپا گوش در گو، مچے وادے تئی تو منی واسطہ گراکی نہ بے، گیٹ تئی واسطہ دکانے بندے ہو۔ تو بے سر بسکوٹ درگا بھی نہیں آیو، بات رکھو شو۔ سلام علیکم شفیع محمد۔ وعلیکم سلام سلیمان، وش ئے جوڑ ئے؟ شکر، شکر، شر کے من ترا دی۔ چیا؟ من مرچی ارادہ کتگا، من گو من تئی پالا رہی، چار دانہ بٹا گو، چار دانہ توری سہی، مائی تو شی وانی کی شر نانے وری۔ اے من دو ڈگار بٹا گو توری کشتا، اے و یا ہوپ یا بیماری یا گپتگا و سرا آپ ءَ رچاں۔ اگاں شاں چار دانہ پیما بہائی کنونی بلے درکے، اے بازار ءَ تو نگندے بٹا گو توریاں۔ شفیع محمد زانے چونے تو؟ اے شمئے نیت ءِ وجہ آنا، اے بٹاک چو لبڑے وڑا آپ بار رچاں۔ گڑا ما زانے چی لاچی سر چلی، چار دانہ سر چلی۔ ویر مارکیٹ ءَ بری بری۔ تو دیستگ تا تو چار دانہ سرکاری ہاک آو گونی ہمیشاں داتا۔ آپ تو داتا۔ اڑے ہمیں زمین بوتا، ٹماٹر اچو بوتا، لچاں پوکو تا پچا نبی تئی مردم نیت ءِ وجہ چی؟ محنت بکنے، برو بکشے، ما کشتگاں ہمشہ رواں۔ ماہیگی سوڑے، سوڑے ماہیگ تی دل لوٹی بٹا گو توری بازار مچے سلیمان۔ اللہ نہ دے گڑا نہیں لپڑے وڑا آپ رچگا نیا۔ بلی رچا ترے نہ دیا۔ تو کہ چار دانے توری ءَ چوشیں بدنیتی ءَ، تئی ڈگار و ملک یار چوب باں۔ ما وہدا وری تو ایدا پسی بکشے، بالکل سادہ سجا درنجے منی وڑی غریباں رے توشی نہ دیے۔ اے وڑے دے بدنیتی مت ہو۔ پورو تئی سلام ما والک نکی۔